اچھا نور محمد، اے ݙس ووٹ تھیندے پن، ووٹ کیکوں ݙیندا پئیں؟ ووٹ عمران خان دا ہے میرا بھرا۔ ایویں نا، عمران خان زندہ باد ہے۔ عمران خان زندہ باد۔ او چیک کرو سنگت، تساں اے وی گھنݨی لوڈ ہی، میں کہ رکشہ گھندا ہاں تے یار آندی کھڑا۔ السلام علیکم دوستو، میں انصر عباس تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مخلص چیف۔ چینل کر گھنو سبسکرائب تے ولا کریندے دی مزیدار ویڈیو شروع۔ تے جیڑھے دوست ویڈیو فیس بک پیج تے ݙیہدے پئے، پیج کوں فالو کر گھنو، زیادہ توں زیادہ لائک، کمنٹ، شیئر ہی کر ݙتا کرو۔ اے موٹر سائیکل کڈھ گھدے ہیں اساں تے ایندا اڳلا جیڑھا ٹائر ہے نا، اے روزانہ دا ہوا کڈھ ویندے تے ہݨ ڄلدوں ایکوں چیک ڄل کرویندوں، ݙیہدوں اے چھوٹا پنچر ہے یا ہوا لیک ہے، کیا ہے۔ اے کم ہے صحیح ہے، چا کئی تے پچھوں ایہو کریندن، ٹائر چا ٹنگیندن۔ پر ایں لا پیچ کش والا۔ سئیں جیڑھے پنچر پہلے والے لڳے کھڑے نا، اتھاں ہک پنچر لیک تھیا کھڑا تے ہݨ لڳ ڳئے ݙیہدے پیو۔ اچھا سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا بھو دا سیزن ہے تے عمران آندی کھڑے بھو چوٹی کنے تے میکوں ہݨے فون مارے سی، میری گھر توں بھو گھندی تے آ ݙیکھ ونڄ۔ تے میں ڄلدے پیوں نہیں، بھو ڄلدے توں اگر چنڳا ہے تے گھنسوں تے ولا تہاکوں ڄل کنے ݙکھلیندوں تے اوندا ریٹ پچھوں تے تہاکوں ہی ݙسیسوں۔ اے سئیں عمران دا بھو ہے، ݙیکھ گھنو۔ چیک کرو بھو کوں۔ بھو چٹا ہے، ہیں؟ بھو دی بھی ڳالھ نہیں تھیندی سی اڄ تے۔ اچھا۔ بھو بالکل مکھݨ والی ڳالھ۔ اچھا۔ ہے دا، اے کتنی مݨ ہے ہݨ؟ اے تے 12 مݨ دا۔ اچھا۔ ولا ریٹ کیا ہے ایندا؟ ریٹ چلدا پیا 650۔ اچھا۔ میں کوں۔ اے یار۔ صاف ستھرا بھو آیا کھڑا ہے، اگر کہیں کوں ضرورت ہووے تے اپݨا ایندے نال رابطہ کریسو۔ امو نمبر کیا ہے تیرا؟ نمبر اڄ تیرے کول ہے نا پیا۔ اچھا، میں سکرین دے اُتے لا رہا نمبر چلدا پیا، تساں اگر گھنݨا چاہندو ضرور رابطہ کرائے۔ اچھا، ہک دفعہ سنگت ولا آیوں نور محمد کنے تو کھل مذاق سݨاؤں چا نور محمد دی۔ نور محمد، کیا حال ہے دا؟ یار میں ٹھیک ہاں، اللہ دی مہربانی ہے، شکر ہے، اللہ دا احسان ہے، فیصلہ ہے، خدا دی ذات مہربانی کرے۔ توں سݨا، ٹھیک ہے، تکڑا ہے، فیصلہ ہے؟ خیر ہے، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ بازی، فیصلہ، خیر خیریت، آپ، سنگت ساتھ، یار دوست، ڳلی محلہ، رشتہ دار، قوم برادری ساری ٹھیک ٹھاک، فیصلہ ہے، خیر خیریت ہے۔ او الحمدللہ۔ یار کیا کہوں، میرا بھی مہنگائی ہے، جو ملدی ہے، تے کیا کہنا، جو حالات ہے، جو اوکھے تھی ڳئے۔ اے لسٹ ہے۔ بڑا اے لسٹ ہے، ہݨ 20 روپے دی ہے۔ اچھا۔ روپے دا کاغذ 20 روپے حکومت کر ݙتن، میں کیا کراں؟ غریب آدمی ہاں، میری 20 روپے دی وکری کائنی، 20 روپے روز میں ایکوں ݙیواں بیٹا، میں ایہو دکان بند کر ونڄاں پیا ہوں کیا؟ او تے فائدہ کائنی پی جی۔ میں کیا کراں ہوں، ݙیکھو، نیرنا نیرنا 20 روپے ادھار چاوݨ پوندن، ٻئے کھڑے۔ ایویں نا۔ اے چلے آ ویندے، ݙیوݨ میں کیا کراں؟ حکومت ݙاڈھی ہے، میں کیا کراں؟ اچھا۔ ݙیوݨ 20 روپے۔ اچھا۔ حالات اے جن، خربوزہ میرا اصل شے اتھا، اتھا۔ اصل ہک نمبر ہے۔ ہک نمبر۔ مٹھا ہے کنا؟ میں پیدا ولا کٹ پہ کپایا چاہیے آویں۔ اتنا گارنٹی ہے، سئیں وعدے ولا خراب ہوئے تے ولا چاتی آویں۔ اے کوئی مقصد ہے، یہی کہانی۔ اچھا۔ گارنٹی ہے، مہر فرید دا آکھیا ہویا ہے۔ اچھا۔ بھائی توں ذرا نا، ذرا گاہک آ کے نا، تیری گارنٹی کو ݙتی آویں، ولا میرے چاہیے آویں۔ اچھا۔ 5 کلو گھٹ میں نہیں وچݨا، جنہیں تے گھننا تے نا۔ وعلیکم السلام اشرف، ہاں، کیا حال ہے؟ تکڑے ہی، کم تے نہیں ڳیا اڄ؟ یار، اڄ میں بھو گھن تے بھو دی ٹرالی ونڄ کے موڑ تے ہے کانا۔ بھو دی ٹرالی گھندی یا تھوڑا جیہا گھندی؟ ٹرالی گھندے آسے۔ تھوڑا جیہا گھندی تے عمران آندی کھڑے رو۔ اے آ ڳیا 2 کلو۔ تے ہݨ سبزی دا کیا گھنوں دا نور محمد؟ بھائی یار، 40 روپے کلو ہے، بھائی گھن بھائی یار۔ اچھا۔ 40 ہے؟ ہاں یار۔ واہ سر تے واہ۔ بھنڈی کیویں؟ کٹ، کٹ، کٹ۔ بھنڈی دا کیا ریٹ ہے؟ 200 روپے ہے یار۔ نہ کر، بھنڈی مہنگی ہے۔ یار، اے یقین۔ تیرے۔ کیا بات؟ دیکھو۔ اے کیویں ہے توری؟ 60 روپے دا سیر ہے بھائی یار۔ توری 60 روپے the rate ہے سارے علاقے۔ ہاں۔ بھائی یار، توں گھن اے کھا پی، زندگی دا پتہ کائنی، یقین کر۔ خبر ہے کتی سو سال۔ ہاں، اڄاں کتی سو سال۔ ݙیڈھ، ݙیڈھ، ݙیڈھ۔ بھائی یار، 2 کلو گھن وے۔ بٹے کون سا دے ویسے؟ بٹے۔ 300 نیوا تے 10 روپے دا بوا، 400 پورا چکر۔ 400 روپے دی سبزی ہے وے سنگت۔ ݙیہدے پیو۔ اے ملنگ ہے بابا، ایویں ودا رہندے، ستݨ نہیں پیندا۔ سنگت، بھو تساں ݙیکھ گھدا ہوسی، بھو زبردست ہا تے چٹا بھو ہا۔ تے میں کہ میکوں ضرورت ہے 40، 50 مݨ، تے انہیں کہ مسئلہ کائنی، جتنی مݨ آکھسیں اساں تیکوں آن ݙیسوں۔ تے حالی جیڑھا لݙی ودے ہن او تقریباً 12 مݨ ہا۔ تے میں کہ میں وݙیرے کنے صلاح کر کنے ولا تیکوں ݙسینداں۔ توں والے جیڑھا پنچر لوائے سے تے ہوا تھی ڳئی ہے ٻہوں ایندے وچ۔ تے ٹائر دڑکدا ودے، ہݨ تھوڑی جئی ہوا ایندی کڈھیندوں۔ تے ولا اے سیٹ ونڄ تھیسی برابر، ایندے کریندوں ایندی ہوا۔ جئیں ٻہوں ہے۔ ہݨ ٹھیک ہے۔ ٹی وی ݙیکھو سی نکڑا صابر فقیر سیٹ کریندا پئے کوں۔ اے ٹی وی ہے ݙیہدے پیو۔ تے اے ریسیور لڳیا پئے۔ ڈش تے چلسی۔ ایویں نا دا؟ ہاں بھائی۔ ڈش تے چلسی اے۔ جی ہاں، جی ہاں۔ کیا سکرین ہے استاد جی، ہیں؟ چلسی صحیح یا خالی ایویں نے؟ ہاں، ویڈیو تے فوٹو نہ چل۔ اچھا۔ ہاں۔ بݨا گھنی ٹی وی میں کاریگر کی۔ بس ایویں ٹائم پاس۔ کاریگر یا گھر کی؟ کاریگر، گھر کون ہوندے؟ اچھا۔ صابر فقیر۔ ریسیور بچا دی پئے۔ نو سگنل ہے پر۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ کہاں سے گھنے جمعے موڑ تے آئے کسی بھو ڄل ݙیکھوں، اتنا لوڈ آیاں کھڑیاں چنڳیاں بھلیاں۔ تے اتھائیں ہے ودوں بھو ݙیکھݨ تے۔ ہاں، دا لوڈ گھنݨی ہے یا تھوڑا گھنݨے؟ گھنݨی لوڈ ہے جی۔ اچھا۔ ہاں۔ بھو چیک کرو سنگت تساں، اے وی گھنݨی لوڈ ہی، میں کہ رکشہ گھندا ہاں تے یار آندی کھڑا۔ یار اسی لوڈ ضرورت ہے۔ ݙیکھ دا پسند کر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ ہور جوان ݙیہدا کھڑے۔ کیویں سیکوں دی سمجھ کائنی اتنا۔ تھوڑا جیہا سنہ ہے، فرق ہے۔ سنہ؟ وہ سنہ ہے۔ بارشاں جو ہے نا تب جی۔ اچھا جی، لوڈاں تہاکوں میں ݙکھا لیواں جیڑھیاں کھڑیاں ݙیہدے پیو ساریاں۔ اے ݙیہدے پیو لوڈاں ہی لوڈاں اتھاں۔ اگر کہیں گھنݨا ہووے تے جمعہ موڑ تے پہنچ ونڄو۔ تے ٻی لوڈ ہے جو سامݨے اے ویندی پئی ہے، ݙیہدے پیو۔ اشرف خان سئیں اے بھو پسند کیتی کھڑے۔ تے سودا اڑیا کھڑے انہیں دا، او آہدا کھڑے 620 تے اے آہدا کھڑے 610، 10 روپے دی اڑی کیتی کھڑن۔ ݙیکھ ہݨ کیا بݨدے ولا۔ اشرف خان مکی ویندے۔ کیویں مکی دا 630 تے؟ ہاں سئیں۔ 630 تے دا مکی ویندے، ٹرالی کو ویندی پئی ہے، کانٹے دے اُتے وزن ڄل کرے، کتنی تھیندے تے ولا خالی بعد کرݨا پوسی، ٹرالی خالی ونڄ پوسی۔ اے ٹرالی اسیں کانٹے تے آ ڳیوں، ایندا وزن چیک کرویندوں۔ جیڑھی 10 آلی او کن سے کیتی ہے، 30 آلی۔ 630 تے مکئی ہے۔ اے رو ہک ٹرالی پہلے وی چڑھی کھڑی اُتے ݙیہدے پیو۔ اے اسیں گاݙی آندی پئی ہے کانٹے اُتے ݙیہدے پیو۔ ہاں، چاہیے میں نے ٹریکٹر لگانا۔ اے چڑھ ڳئی ہے کانٹے تے، ہݨ اندروں ڄل کنے وزن چیک کریندوں کتی۔ اے بس مزدور ہیں، ظلم نہیں ہے کوئی۔ کتنا ہے؟ یہ وہ خالی ݙسا چھوڑ، میں زیادہ خالی ݙسا جا۔ تے ٹرالی پچھوں آندی پئی ہے، ݙیہدے پیو، تے وزن جیڑھا ایندا 100 دے نال نال ونڄ تھیسی، اندازہ انہیں کہ۔